ڪراچي پريس ڪلب ۾ پيمرا پاران ويب، ٽي وي ۽ سوشل ميڊيا بابت نئين مسودي تي ويهڪ ڪوٺائي وئي، جنهن ۾ سياستدانن، قانوندانن سميت سينيئر صحافين شرڪت ڪئي. ويهڪ ۾ ڳالهائيندي عوامي آواز گروپ جي chief editor doctor Jabbar Khattak, Noon league Sindh جي صدر شاهه محمد شاهه، ف ليگ جي سيڪريٽري جنرل سردار رحيم، نصرت عباسي، امتياز فاران، مرتضيٰ ڪلهوڙي، خالد کوکر، اقبال ملاح ۽ ٻين چيو ته اظهار جي آزادي لاء سرڪار جي سرٽيفڪيٽ جي ضرورت ناهي، هي حڪومت ميڊيا تي ڪنٽرول ڪرڻ کانپوء عوام جي اظهار واري platform social media ۽ web T V کي به پنهنجي ضابطي ۾ آڻڻ چاهي ٿي، جيڪا بنيادي انساني حقن جي ڀڃڪڙي آهي. ये गैर कानूनी है अदालतें और भी सोमोटो नोटिस लें और फेडरल इंफॉर्मेशन मिनिस्ट्री को भी ख़त्म किया जाए, पेमरा की अननेसेसरी इंक्रोचमेंट को ख़त्म किया जाए और इस लॉ को फौरी तौर पर स्क्रैच कर दिया जाए। लेबर लॉ पे अमल क्यों नहीं होता? पेमरा के लॉज क्यों आप लाना चाह रहे हैं? आप लेबर लॉज पे अमल करवाएं, लोगों को, इदारों को रिस्पॉन्सिबल बनाएं। इदारे तो पैसे बना रहे हैं, लेकिन सहाफ़ियों का कोई पुरसान हाल नहीं है, उनका कोई प्रोटेक्शन उनकी नहीं है। तो लेबर लॉज पे अगर अमल होगा तो उनके मालिकान भी मजबूर होंगे कि वो सहाफ़ियों का ख्याल रखें। अगर इस प्रपोजल के जवाब में हमने कुछ प्रपोजल भेज दिए तो इसका मतलब है हमने इनको कहीं ना कहीं माना है। जब मानना ही नहीं है तो रिजेक्ट। बिल्कुल आपके साथ हैं हर मूवमेंट में, हर उस एहतजाज में, हर उस तहरीक में। बेशक हम वफाकी हुकूमत के इत्तेहादी होंगे, लेकिन खुदा न खास्ता ऐसे किसी काम के इत्तेहादी नहीं है। هن چيو ته دنيا اڳتي پئي وڃي ۽ اسين خبر ناهي ڪيڏانهن پيا وڃون. حڪومت کي سوشل ميڊيا بابت صلاحون ڏيندڙ ان جا خيرخواهه ناهن. سندن چوڻ هو ته سوشل ميڊيا کي ڪنٽرول ڪرڻ ممڪن ئي ناهي، حڪومت پاڻ کي ڏٺو نه ڪري. حڪومت کي عوام جي ڀلائي وارن ڪمن بابت غور ڪرڻ گهرجي، عوام کان اظهار جو حق کسڻ نامناسب آهي، جنهن جي هو مذمت ڪن ٿا. وزٽ ڪيو عوامي آواز ميڊيا گروپ جي ويب سائيٽ awamiawaz.pk.